دمو دعوت رفاقت حفیظ صبس تمن تشریف پن کلام بوزناون. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میانہ غزل ہند مطلب منز خام لبن گربار پنن مچ یاد پیوان لۄکچار پنن. منز خام لبن گربار پنن مچ یاد پیوان لۄکچار پنن. شُرۍ باش تہٕ بیٚیہِ انہار پنن مچ یاد پیوان لۄکچار پنن. ماجہِ دیُتنم اللہ کٔرۍ کٔرۍ شیٖر. ماجہِ دیُتنم اللہ کٔرۍ کٔرۍ شیٖر. رُت ہیٚچھناوان بب زن اوس پیٖر. زٮ۪و تِہنٛزٕے چھم گُفتار پنُن مےٚ چھُ یاد پیوان لۄکچار پنُن. دٮ۪دِ ہُنٛد سُہ وۄتھُن پٔتمِس پہرس. دٮ۪دِ ہُنٛد سُہ وۄتھُن پٔتمِس پہرس. دۄیہِ خٲر کرُن گامن شہرس. کیٛاہ اوس پھۄلان سمسار پنُن مےٚ چھُ یاد پیوان لۄکچار پنُن. ییٚلہِ رٔح کرنہِ ٲس نیران مٲ ہمساے باے ہتس آسم بٲج. روح کرنس اوس مُدریار پنُن مےٚ چھُ یاد پیوان لۄکچار پنُن. منٛز خام لبن گربار پنُن مےٚ چھُ یاد پیوان لۄکچار پنُن. ییٚلہِ عیٖد تہٕ ہیہرت ٲس یِوان. ییٚلہِ عیٖد تہٕ ہیہرت ٲس یِوان بٹہٕ مُسلِم یِکوٹہٕ ٲسۍ کھٮ۪وان. ریٚشہِ وارِ الگ مِلژار پنُن مےٚ چھُ یاد پیوان لۄکچار پنُن. منٛز خام لبن گربار پنُن مےٚ چھُ یاد پیوان لۄکچار پنُن. ہمسایہِ ہٮ۪تھ یِکوٹہٕ 10-13 بٲژ. ہمسایہِ ہٮ۪تھ یِکوٹہٕ 10-13 بٲژ. داستانن منٛز گُزراوان رٲژ. منٛزٕ ما اوس کانٛہہ دیوار پنُن مےٚ چھُ یاد پیوان لۄکچار پنُن. منٛزٕ خام لبن گربار پنُن مےٚ چھُ یاد پیوان لۄکچار پنُن. دٮ۪د سٲنۍ یِنٛدٕر ییٚلہِ ٲس کتان. دٮ۪د سٲنۍ یِنٛدٕر ییٚلہِ ٲس کتان. شیخہٕ شُرِکۍ تہٕ للواکھ ٲس پران. تس اوس وظیٖفہٕ سُہ کار پنُن مےٚ چھُ یاد پیوان لۄکچار پنُن. منٛزٕ خام لبن گربار پنُن مےٚ چھُ یاد پیوان لۄکچار پنُن. مقطع چھُ عرض. اورادِ فتح ٲسۍ شوقہٕ پران. اورادِ فتح ٲسۍ شوقہٕ پران. دیانت تہٕ رفاقت ٲس پھۄلان. کم علم تہٕ رُت کردار پنُن مےٚ چھُ یاد پیوان لۄکچار پنُن. منٛزٕ خام لبن گربار پنُن مےٚ چھُ یاد پیوان لۄکچار پنُن. شُرۍ باش تہٕ بیٚیہِ انہار پنُن مےٚ چھُ یاد پیوان لۄکچار پنُن. تۄہہِ سارنٕے ہُنٛد شُکریہ. گُلِستانُک تہِ شُکریہ. مسروٗر صٲبُن تہِ شُکریہ. السلام علیکم. مےٚ چھُ یاد پیوان لۄکچار پنُن. یہِ آسہِ سارنٕے پیوٚمُت ییٚتٮ۪تھ پنُن لۄکچار یاد. بہرحال یہِ چھُنہٕ واپس